بسم الله الرحمن الرحیم. برادر گرامی، جناب سالیس، جناب قاضی قضات، جناب موسیمرس، جناب استاد عطا، جناب استاد محقق، جناب دکتر سید مجددی، جناب علومیس، جناب کارگرس، فضلیس، اعضای محترم کابینه افغانستان، نماینده های با عزت و با وقار قوای دفاعی و امنیتی افغانستان، سفرای گرامی از کشورهای خواهرها و برادرای عزیز، به اولتر از همه توفیق پیشوای بشریت خدمتتان تقدیم میکنم. السلام علیکم و رحمت الله و برکاته. لومړی تر ټولو نوی کال ټولو خویندو ورونو، ټولو افغانانو ته او ټول د ازادۍ، د ثبات او د پرمختګ پلویانو ته مبارکي وایم. موږ ډېر خوشبخته یو چې سږ کال به 15مه پیړۍ د هجري شمسي آغاز شي. دا په تاریخ کې لږ پیښیږي چې نه یوازې یو نوې پیړۍ شروع کیږي، بلکې 1500 کاله موږ د دروند پیغمبر د بشریت د پیشوا له هجرت نه تیریږي او دا ټول افغانانو او ټول مسلمانانو ته مبارکي وایم. با پاس سال 1400 هجری و شمسی یک مرکز اسلامی با پول شخصی ما سرزمین های موروثی ما در سرخاب لوگر ایجاد خواهد شد و یا یک بنیاد و یک وزارت اجر و اوقاف با وقت حرکت کنه به یک وقف بدل خواهد شد که یک خاطره دوامدار از شروع سال نو و قرن نو و سال 1500 به جای بان. جای خوشبختی است که یونسکو روز نوروز را به رسمیت شناخته و به سطح بین‌المللی و منطقوی تجلیل میشه. ما با کشورهای همکش و دارای تاریخ مشترک ما روز نوروز تجلیل میکنیم. از حضور بسیار گرم سفرای کشورهای متابع ما که عین نوروز با هم تجلیل میکنیم و مناسبات عظیم و گسترده تاریخی خود را به این وسیله تازه میسازیم. از حضورتان تشکر. سفیر صاحب بسیار خوش آمدید و امید از سلامای گرم هم برادرها و خواهرای افغانتان به تمام شهروندا و زعمای محترم کشورهای متابعتان برسانید. از حضور قوای دلیر متحد به وطن دوست ما ابراز تشکر میکنم. لطفاً استاد شوین که با پایتان تمام حاضرین یک کف بزنم. هغه وخت چې راتلونکي مورخین د دې دوره تاریخ ولیکي، موږ د دفاعي او امنیتي قواو کارنامه به پزرین خط که انشالله تعالی ثبت شي. از جناب سالیس ابراز تشکر میکنم که امسال در شهر کابل تنها بر 13000 از بازماندگان خانواده‌های معظم شهدای اردوی ملی، پلیس ملی و امنیت ملی نمرات زمین توزیع خواهد شد و از جناب شاروال صاحب کابل و والی صاحب کابل هم در بخش همکاریشان تشکر میکنم و این تنها به اینجا محدود نمیمانه. امید قوی ماست که امسال هم در شهرها و خاصتا در ولسوالیا و قریه ما بتانیم رسیدگی کنیم. تمام مملکت مدیون قربانیتان است و به حیث سرقماندان اعلی من سرتان افتخار میکنم و سال نو به شما تبریک میگم.
د خدای جل شانه نه بیا مننه کوو چې بارانونه راغلي. استغاثه ما را قبول کرد، اما هنوز تغییرات اقلیمی تکمیل نشده، هم خطرات سیلابا و هم خطرات خشکسالی به صورت جدی وجود داره. از او جهت امید است اعضای محترم پارلمان، اعضای مجلسین که تشریف دارن و از حضور گرمتان استقبال میکنیم به حیث نماینده‌های ملت، به حیث قوه سوم جمهوریت اسلامی افغانستان، که اولویت قائل شویم که آبای افغانستان امسال مدیریت شد. خوشبختی ماده است که بعد از 800 سال آرزوی دیرینه مردم نیمروز، سیستان تاریخی ما، به عمل مبدل میشه و نیمروز که پایتخت رستم بود و یک وقت از خاطر شادابیش در منطقه بی‌نظیر بود، دوباره احیا خواهد شد. اما کارهای بزرگ آبیاری ما تنها به نیمروز منحصر نیست. استاد عطا خاصتا یک پروژه را گفته بودین که سالها سرش کار میکردین، انشالله تعالی هنوز اعلانش نمیکنیم، در وقت مناسب اعلانش میکنیم، مگر مجدد است که انشالله تعالی امسال عملی خواهد شد. در غرب افغانستان، در جنوب افغانستان، در شرق و در شمال و مرکز، در همه جای آب که آبروی افغانستان است مدیریت خواهد شد و مسئولیت آب، افغانستان صاحب مسئولیت آب خواهد شد. اموک اصلی موخه هیله او عزم تلپای عوادلانه سوله ده. لطولو تیرو کلونو نه، لطیرو 2 کلونو نه، چه افغانستان لولس نه بنیادی ترین حق اخیستل سوی، چه ده سوله حق ده او ده امن حق ده. انشالله سوله تا بنزدی سو، اما دلتا تدبیر پکار ده، تصمیم پکار ده او لطولو نه ملی وحدت او اتفاق پکار ده. تلپات سوله هغه سوله ده چې د وینې ختم پکی، د ولس آسودگی او خوشحالی او د خدای جل شانه رضا پکی. عوادلانه سوله هغه سوله ده چې موږ ټول یو بل ومنو او ژمنم چې ټول افغانان یو، یو له بله بهتر نه یو، یو له بله کمتر نه یو، ټول عملی سي. د دې دپاره ضرور ده چې هم ټول حرکت هم په دې باندې چې سولې ته خنډونه نه وي. اما دریځ تاسو ته معلوم ده، زه دلته د قدرت دپاره نه یم راغلی، د خدمت دپاره راغلی او د خدمت معنا دا ده چې باید یقین ولرم چې سوله عادلانه ده او تلپاتې ده او د افغانانو خاصتا د دې ښایسته ماشومانو چې ترانه یې ویلې، دوی باید په آرام فضا کې ژوند وکړي. موږ تریخ تاریخ باید د دوی تاریخ نه وي. دوی برخلیک موږ او تاسې وظیفه ده، دوی باید په یو آرام، آباد، سوکاله او مستقل افغانستان کې ژوند وکړي. ما ته ماشوم ده، میرمن ده، افغان ده. روزم مبارکه میسته د روزم په مخ کې ده. طالبان هیڅ نوع مشروعیت د دې جګړې دپاره نه لري. ویاړ کوي چې باندینی قوتونو باندې حمله نه دي کړې. موږ ډېر خوښ یو چې باندینی قوتونو باندې حمله نه ده کړې، مګر چا مشروعیت درکړی چې د افغان اولاد ووژني، خپل ورور، خپل خور، خپل کور تباه کوي.
بس ده راسي تيو بالومنو او دا وطن پا گد آباد کو پا گد ایسو کالکو او ده پردی لاسونه بند کو تاسی بانده نارکوم چه ده پردی وسیله ده استعمال نسه افغانی نور افغانان منی نور افغانان ومنی یو افغان ده بل افغان تد نتسلیمیگی اما پر روغ بانده پر سول بانده پر منطق بانده انشاءالله تعالی طول به یو بلو منو سیاست خارجی ما یک اصل داره منافع دوامدار افغانستان افغانستان نه دشمن دوامدار داره نه دوست دوامدار منافع دوامدار داره و با عقل و تدبیر 5 حلقه سیاست خارجی خود را مدیریت میکنه همسایه‌های دور و نزدیک ما جهان اسلام اروپا امریکا استرالیا کانادا ژاپن که از شرکای نهایت خوب و دوامدار ما بودن آسیای متحول و نهادهای بین‌المللی و سرمایه بزرگ در این چارچوب ضرور است که سطح دانش ما نوع مدیریت ما و نوع تعهد ما فرق کنه سرمایه های پنهان افغانستان و در خدمت مردم افغانستان به کار افتاده شود و ما مطلق ظرفیت ازیر داریم که سر پای خود استاد شویم اتکا کنیم اما یه عزم میخواه اراده میخواه و تحرک میخواه از این جهت امروز جای خوشی است که من اعلان میکنم که در کوتاه‌ترین مدت که زیادتر از 3 ماه نباشه انشالله تعالی تمام معاشات کارمندای ملکی و قوای دفاعی و امنیتی ما الکترونیک خواهد شد از طرف تلفن پرداخت سرتاسری و وسیله پرداخت معاشای از اینا و انتقال از اینا با خانواده‌های محترمشان صورت خواهد گرفت. ایسای مرکزی و ملت افغانستان تبریک میگم که تذکره برقی از 3 میلیون زیادتر شد و این زمینه ازیر فراهم میکنه که در شناخت هویت افغانا و تثبیت معاشات و امتیازاتشان هیچ نوع مشکلات بار نبیه. افغانستان این سال انشالله تعالی شاهد یک جهش بزرگ دیجیتالی سازی خواهد بود که ما خدمات ارائه کنیم و بتانیم به صورت اساسی از طب گرفته تا معارف نوع خدمات ارائه کنیم. شهرهای ما 6 شهر ما آماده سرمایه گذاری بسیار بزرگ است. مزار شریف، هرات، قندار، خوست، کابل، ننگرهار و همه از اینا چارچوب حقوقیشان آماده شده انشاءالله تعالی میلیاردها دلار حرکت کرده میتونه. پروژه بزرگ اقتصادی منطقوی در حال عملی شدن است. از او جهت ضرورت واضح است که ما با امید و با تحرک و اعتماد سر آینده حرکت کنیم. فرهنگی برخی که از این مرکتونه پکار دی زکه اول موک دوست هواد ازبکستان سر نتیجه تا رسیدلیو چه د امام بخاری او امام مسلم کلیسه به گده په ازبکستان او افغانستان که دایری. این یک افتخار بزرگ است برای افغانستان و ازبکستان که مشترکن سالگرد امام بخاری و امام ترمذی را با هم تجلیل کنیم و همه کشورهای آسیای مرکزی ایران، پاکستان و هند در این بخش و کشورهای مسلمان دعوت میکنیم تا ای برداشت سهم عظیم در تاریخ اسلام که این منطقه به تمدن اسلامی داشته دوباره مورد توجه ما قرار بگیره. ما باید از دیدگاه عمیق فرهنگی سهم خود به عصر درخشان و طلایی عباسی دوباره زنده کنیم و تمامی شخصیت ها همچنین امیرعلی شیر نوایی و نظامی گنجوی هر دوشان تجلیل خواهد شد. فراموش نکنین که افغانستان گهواره زبان دری، زبان پشتو و زبان ازبکی است و از افتخارات ماست که امیرعلی شیر نوایی قسمت زیاد اشعار خود که امروز در تمام دنیا علاقمند داره در هرات سروده و تمام از زبانهای ما
جزء فرهنگ عظیم ماست. امده رنگه ده پاچاخان ده حرکت سلم کلیسه عدم تشدد چه به نامه ده انجمن اصلاح افاقنا ایجاد سوله دا به انشاءالله تعالی مگمانزو او ما پسل دیر وقتونه بیا غنی خان اشعار سر آشناسوم او هدایت می ورکړی چې همغه رقم چې امان الله خان د خوشحال خان مقبره جوړه کړله او اعلیحضرت د اقبال مقبره جوړه کړله د غنی خان مقبره به د افغانستان ولس او دولت په ګډه جوړوي. سال نو خاصتا به اطفال تعلق داره و امید است که در این سال اطفال ما بدون تهدید مکاتب خود شروع کنه، درسای خود دوباره شروع کنه. وزیر صاحب معارف تمام همکارشونه، وزیر صاحب تحصیلات عالی رو تبریک میگم. امید است که امسال سال باشه که تمام شاگردای مکتب و پوهنتونای ما سال گذشته را جبران کرده بتانن و به صورت کامل حرکت کنن. یک بار دیگه نوروز باستانی را به تمام افغانا، به تمام مسلمانا و به تمام همسایه ما از صمیم قلب تبریک میگم. یشستن افغانستان، زنده دی افغانستان، زنده باد افغانستان.